کے گھن ویندا ہے، بس ول فوٹو نہیں ملدے۔ تاں ساݙے نال ملک صاحب موجود ہن، آپ دی وی بڑی محبتاں ہن، کیونکہ آپ ساݙے نال میلسی توں سفر کر کے ایں ٹائم تک ساݙے نال لیاقت پور وی آئے، چولستان دے وچ وی ساݙے نال ہن۔ ملک صاحب، اڄ ماشاءاللہ تہاکوں اساں پاکستان سرائیکی وسیب دا ہک او مہاندرا آرٹسٹ نال تہاݙی ملاقات تھئی ہے، تاں کیا آکھسو لیاقت پور دے بارے چ اور سارے سوہݨے تے مٹھے بھرا واسطے؟ السلام علیکم رضوان بھائی، میں جھوک ٹی وی دا ٻہوں مشکور ہاں، جنہاں نے سانوں کوریج ݙتی۔ اس توں زیادہ مینوں خوشی ہوئی ہے پٹھان بلال بھائی نوں مل تے۔ اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے۔ ساݙے اے سرائیکی وسیب دا سرمایہ ہن، ساݙی شناخت ہن۔ اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے۔ ݙوجھے لیاقت پور میں کافی عرصے بعد آیا، تقریباً کوئی 10 سال بعد میں اتھے آیا۔ اے انہاں لوگاں دیاں کاوشاں ہن، اے ساݙے سرائیکی بھراواں دیاں کاوشاں ہن جو اڄ سانوں اس طرح دا لیاقت پور ݙیکھݨ نوں ملدا پئے۔ پہلے تے جیڑھے اتھوں دے ڳودھے یا ساݙے وسیب دے وݙیرے جاگیردار ہن، سانوں پتہ ہی نہیں ہوندا ہئی، انہاں ہی سانوں لٹا ہے۔ سارے سردار لاہور دے چوکیدار۔ چوکیدار۔ بس اے اتھوں جیویں نکلدے ہن، اے ڳئے، ساݙا اتھوں سرائیکی وسیب نکلے تے اڳاں ساݙیاں قسماں بھل ڳئے تے انہاں دے نویں وعدے تخت لاہور آلیاں دے انہاں نوں یاد آئے۔ تے قلندری صاحب، تہاݙا بڑا اساں مشکور ہیں جو تساں ساݙی سرائیکی لوگاں دی، سرائیکی وسیب دی ڳالھ کریندے وے۔ سانوں چاہیدا ہے، ایہو جہے دوست چاہیدے ہن میڈیا اچ۔ اڄ کل تاں ٻہوں فاسٹ ہے میڈیا۔ تہاݙیاں طرح لوگ ٻئے وی کاوشاں کرن، انشاءاللہ اساں کہیں منزل مقصود تے ہوسوں۔ ساݙی آواز ایوان بالا تک پہنچاون، جیویں جناب کریندن۔ ٻہوں تھورائت ہیں اساں تہاݙے، مہربانی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تے جی ناظرین، ساݙے نال موجود ہن جناب ساݙے مٹھے تے سوہݨے بھرا بلال خاور صاحب، اور ماشاءاللہ آپ نے میڈم بلو رانی دے وچ کم کیتا، آپ نے بہت ساریاں سرائیکی فلماں دے وچ کم کیتا، لیکن پٹھان والا جیڑھا انہاں the character ہئی، او یقیناً میں سمجھدا کہ انہاں دی ذاتی طور تے وی پہچاݨ بݨا، کہ جیویں کہ میرا ہک ݙوہڑا میری پہچاݨ بݨا ہے کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے، اگر تہاݙے نال تھیندی پئی ہے زیادتی، تاں جھوک ٹی وی دا تلے پٹی تے نمبر چلدا پیا ہوسی، ساکوں کریسو کال، اساں بݨسوں تہاݙی آواز اور تہاݙی آواز کوں گھن کے ویسوں ایواناں تک۔ جڑے رہوݨا ہے تساں ساݙے نال۔ ہݨ اساں ول حاضر تھیسوں ہک خوبصورت پروگرام دے نال۔ اتنی دیر تک ساکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔ وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو۔